قراء و حفاظ کرام، علاقے دے دور دراز توں، قرب اور جوار توں تشریف فرما معزز بزرگو اور مکرم نوجوان بھائیو، دعا ہے اللہ تعالیٰ آپ سارے بزرگاں دا، نوجواناں دا دعا واسطے تشریف فرما تھیوݨ۔ محترم حاجی امین بخش کھکھ دی وساطت نال بندہ احقر دی شرکت، انتظامیہ دا خرچ کردہ رزق حلال، محفل دا انعقاد، دعوت و خیرات، اللہ تعالیٰ اپݨی رضا واسطے قبول اور منظور فرماوے۔ مرحوم و مغفور محمد سجاد، جنہاں واسطے دعا دا پروگرام ہے، اللہ تعالیٰ انہاں دی قبر کوں جنت دا باغ بݨاوے۔ مرحوم و مغفور دے والدین، انہاں دے برادران، اہل پردہ، اس دعائیہ اہتمام کوں اللہ تعالیٰ انہاں واسطے سامان بخشش بݨاوے۔ دنیا دے ݙکھاں دے عوض آخرت دا سکھ اللہ نصیب فرماوے۔ اساݙے تہاݙے وی گزر ڳئے کلمہ گو خاندان دیاں قبراں اللہ تعالیٰ روشن فرماوے۔ اساکوں تہاکوں زندگی اسلام تے اتے خاتمہ اتے ایمان دے، صدقے نبی آخر الزمان دے اللہ نصیب فرماوے۔ عزیزان گرامی، عمرو بن میمون عودی، نبی سئیں دے نوکر، غلام، شاگرد، مرید اور صحابی تے نال حدیث دے راوی ہن۔ آپ فرمیندن، میݙی قسمت دا ستارہ طلوع تھئے، موجود ہم کہیں مقام تے، سرکار جلوہ گر تھئے۔ ہک صحابی، ول نبی دا مرید، حضور دا عاشق، ول حضور کرم فرماون جو خود نال جلوہ ݙکھاون، ول ہتھ پکڑ کے فرماون، صحابیا، پنج ڳالھیں تاں قبول کر۔ حضور نے کرم فرمائے، اپݨے عمرو بن میمون صحابی راوی آہدن، حضور نے ہک شخص کوں قریب تھی کے اوندا مونڈھا ہلا کے نبی سئیں فرمائے، اغتنم خمسا، پنج چیزاں خدا ݙیشا، ولا ولا ای گھنشا۔ پر ہنیں پنجیں کوں غنیمت سمجھیں، پر ہنیں پنجیں دے پروں پنج ٻیاں انتظار اچ ہوسن۔ چیزاں ٹوٹل 10 ہنی، پنج پہلے پنج بعد اچ۔ جے چاہندیں جو آخرت کوں خسارہ نہ آوے، اوروں سنبھلیں، پرلیاں پنج بعد اچ آون، تیاری تھی ڳئی ہووے۔ ساؤنڈ والے بھائی کوں گزارش ہے کہ ایکوں ختم کر ݙے، آواز سادی۔ پاک رسول کریم علیہ السلام فرمایا تاں حضور صحابی، حصہ ہر کلمہ پڑھدے دا ہے۔ نبی سئیں لرجل وہو یعظہ، وعظ کریندے ہوئے، نصیحت فرمیندے ہوئے، نبی سئیں اپݨے ہک صحابی کوں فرمائے، اغتنم خمسا، فرمائے، پنج چیزیں کوں غنیمت سمجھیں، بے بہا خزانہ سمجھیں، رب دے طرفوں ݙات سمجھیں، رحمت دی خیرات سمجھیں۔ چیزاں پنج ہنی، پروں پنج ول ٻیا انتظار اچ ہنی۔ پنج چیزاں خدا ݙیشا، پر ہنیں پنجیں وچ ایں سنبھلیں جو ݙوجھے پنج آوݨ توں پہلے تیاری تھی ڳئی ہووے۔ سئیں ݙساؤ پنج کیڑھیاں؟ فرمائے، پہلے ہئی شباب، ول ہئی ہرم، رب جوانی ݙیشا، ٻڈھیپا ڳول اچ ہئی۔ اغتنم خمسا شبابک، فرمائے تیݙے کولوں شباب آسی، چڑھدی جوانی ہوشا، جولانی ہوشا، حسن دیاں بہاراں، طاقت ہوسی، زور ݙاڈھا ہوشا، پر زور اچ من ونڄ زور آلے کوں۔ شبابک، اپݨے شباب کوں، اپݨی چڑھدی جوانی کوں رب دے ناویں لا، اوندے دین دے مطابق نبھا، ٻڈھیپا بعد اچ آوے، تیاری تھئی لاتھی۔ چس ہے تاں جوانی آلی نہ سی کہ در جوانی توبہ کردن شیوۂ پیغمبری۔ در جوانی توبہ کردن شیوۂ پیغمبری، وقت پیری گرگ زادہ می‌شود پرہیزگار۔ بزرگ آہدن جوانی وچ اپݨے آپ کوں مٹا کے، ہتھیار بھکا کے، اپݨے اندر خدا دا خوف پا کے جوانی وچ توبہ کرݨا، اے شیوہ ہے انبیاء دا۔ ٻڈھا یپڑ تھی کے توبہ لاوݨ، اے کم ہے نہر بلا دا۔ نہیں وے سمجھا؟ چوہے کھا کھو کے، کھیݙ کھیݙ کے، سارے دنگل پورے علاقے دے ہر لحاظ نال کھیݙاں مکا کے ہݨ کمبدا تھڑکدا، چوتھا گیڑ تھک ادھی پھس ونڄے، ہݨ آ کے استغفر اللہ، بچائی کیا ودے؟ اصل شباب ہے نا، وکݨ دا ہک موسم ہے، سودے دا، کاروبار دا ہک وقت ہے پیا۔ ایجھا نہ بݨ جو پتری کھٹڑا ٻاہروں بھکا سڳے۔ ہݨ جو مسیت اچ آ ڈھاویں، کیہاں اپݨے دردیں کوں ودا پٹیندیں یا رب ودا منیندیں۔ شباب کوں سمجھ، جوانی خدا ݙیشا، پر ولا ولا آئی گھنسی۔ شبابک قبل ہرمک۔ نبی سئیں فرمایا تاں ہنائیں کوں ہے، پر حصہ ساݙا ہے۔ شباب کوں غنیمت سمجھ، جوانی کوں بے بہا خزانہ سمجھ، پر ٻڈھیپا جو آیو۔ پر ہیں جوانی وچ اپݨے آپ کوں ایں لائن تے گھن آ تے رب کوں منا، ٻڈھیپا بعد جاوے چس بݨ ڳئی ہووے۔ ولے پکی ڳالھ ہے، جیڑھا جوانی وچ وک ڳئے، اوندا ٻڈھیپا ٻئے پاسے نہیں ویندا۔ تے جیڑھا جوانی وچ سونہا ہے ݙوجھے پڑ دا، او سیلے واپس نہیں آندا۔ ہلیا نامراد تھیندے۔ نہیں وے سمجھا؟ ہلیا نامراد تھیندے، سہلے ول موڑ نہیں کدی۔ پچھے بھاویں پھتکدا پئے اکھیں کولوں اندھا، پوترے کوں پیا آہدے، میکوں ٹنگو ڑنگی گھت، میکوں گھیل جول وساخی دا شغل ݙکھا۔ اوں آکھے، ݙاݙا ہیویں تاں اندھا دی اکھیں کوں بھا لا، ٹھمکا تے سݨوا۔ تہاݙی ڳالھ نہیں ہے تکڑے راخس دی، سبحان اللہ لاؤ۔ سمجھ ڳالھ ہے کوئی؟ ہلیا ولا واپس نہیں ولدا۔ بھاویں جو طاقت مکائی ٻیٹھے، عمر 80 سال دی، اڄاں نہیں لیکا کالا۔ چوکے تے ٻہہ کے تکی پئے میاں، سبحان اللہ آکھیندے۔ پوتریاں ݙوہتریاں لائن کتھائیں ہن، او قطاراں ہن، دھیریں جاں، پوتریں جاں، ݙوہتریں جاں، پر حالی تکݨ تے سبحان اللہ لاوݨ دے چکر اچ۔ مقصد کیا ہے؟ جو جسم مک ڳئے، روح نامراد ہے۔ بابا جی فرمیندے ہن، کوئی آکھے ہے درد لکے دی، کوئی آکھے ہے چک، وچلی ڳالھ ہے محمد بخش اندروں ڳئی ہے مک۔ خیر، شبابک، حضور فرمائے اپݨے شباب کوں غنیمت سمجھ۔ قبل ہرمک، ٻڈھیپا پچھوں آیو سمجھی۔ پنج چیزاں ہنی خدا ݙیشا، پر او پنج تانگھ اچ ہنی۔ پہلی چیز ہے شباب، جیندے کولوں ہے شالا یاد راہوے خود ذات غفار۔ شباب سب کجھ ہے، جیڑھا جوانی وچ نہیں سنبھلیا، ٻڈھیپے وچ تاں اپݨے کرمیں تار ہوسی، او کیا منیسی۔ ول رب او رحیم کریم ہے، جئیں جوانی وچ اپݨے آپ کوں دین دے ناویں لائے، ٻڈھیپے وچ بھاویں کمبدے کمبدے نتیسی، جیڑھی جوانی وچ پڑھدا 15 منٹ، ٻڈھیپے وچ 2 منٹ اچ مکیسی، ثواب خدا اوہو ݙیسی۔ سمجھے وے ڳالھ کوں؟ جیڑھا جوانی وچ جیویں عبادت کریندا، ریاضت دی چس چیندا، اور اپݨے وجود کوں دین دے ناویں لیندا، ٻڈھیپے وچ بھاویں ڳالھ اشارے تے آسی، ثواب اوہو چلدا رہسی۔ اے پنج چیزیں جو پہلی چیز کیا ہے؟ شباب، جوانی۔ سدا نہیں رہوݨی کہیں کولوں۔ ہݨ پچھو بزرگاں کولوں، آہدن ٻڈھیپا ڳل پئے ڳئے، جوانی آئی ہے تے پھتکی ڳئی ہے۔ ہݨ او وقت یاد آندے لیکن جوانی نہیں ولدی۔ لہذا اے پنج چیزاں جو پہلی چیز شباب، جوانی، جوبن، فرمائے رب ݙیشا، پر او ٻڈھیپے ہی ڳول اچ آشا۔ شبابک قبل ہرمک، ٻڈھیپے توں پہلے پہلے سنبھل ونڄ، لائن تے آ ونڄ۔ ݙوجھی چیز کیا ہے؟ فرمایا صحتک قبل سقمک، خدا سکھ ݙیشا، ݙکھ ہی ڳلیشا۔ تے سدا سکھ نہ ہوشا۔ خدا سکھ ݙیسی، پر او ݙکھ تیݙی ڳول ڳلیسی۔ ݙکھ آوݨ توں پہلے ہی سکھ اچ راضی کر ذات خدا۔ ہر کہیں کولوں ہر ویلے سکھ نہیں رہندا۔ کئی اینجھے ہن، ہک وقت ہا تک نہ پوندی ہئی، ہݨ وقت تے ٹکر نہیں بھنیندا۔ ہک وقت ہا جو پاسے تے بھر بھکیندا، ہݨ اپݨا پاسا نہیں ولا۔ ہک وقت ہا جو پہلوانیں کوں زمین تے چا سٹیندا، ہݨ ہک وقت ہے جو وضو وچ پیا ویندے، اٹھی نہیں سڳدا۔ اے ݙکھ وی آسی، تیݙی ڳول اچ، ہر کہیں دی ڳول اچ، سکھ آئی تے ݙکھ کوں آیا سمجھ۔ پہلیاں ڳالھیں کیا ہن؟ شباب ول ٻڈھیپا۔ ہݨ ݙوجھا جملہ سرکار فرمائے کہ صحتک اغتنم، اپݨی صحت کوں غنیمت سمجھ، اپݨی طبیعت دی درستگی کوں وی ہک نعمت سمجھ۔ قبل سقمک، ݙکھ ڳول اچ ہی، ݙکھ پڄݨ توں پہلے پہلے ہی سکھ اچ جیڑھی کرݨی ہے تیاری کر کے۔ اور ہک حدیث پاک نبی سئیں فرمائے، الصحة خیر لمن اتقی من الغنی۔ حضور فرمائے، ہزار خزانے ہک پاسے، صحت دا خزانہ ہک پاسے، بشرطے کہ بندہ زیانی نہ ہووے، نقصانی نہ ہووے۔ الصحة خیر لمن اتقی من الغنی، ہزار مالداری ہک پاسے، ایہا صحت آلی بہار ہک پاسے۔ مربعے تاں حضرت دے ݙو ہوون کمان دے، لیکن بدنصیب اے جو مٹھی چاہ دی پیالی نصیب کائنی۔ بھالے سے ݙینہہ رات دے دروکیں کوں۔ نہیں سمجھا؟ ݙو مربعے کماد ہے، پر حضرت انہیں رس گلے کھاوݨ دے قابل کائنی۔ شوگر ایں چئی ودی ہے جو ہک ڈلی، مطلب اے ہے جو سیب تے نہیں کھا سڳدا، تے ہک پھلی کیلے دی نصیب کائنی۔ تے ݙوجھے پاسے حضرت غریب دی چس ہے، صحت ہے نا۔ جیڑھا خود کماد ݙو مربعے رہائی پئے، او مٹھی چاہ نہیں پی سڳدا، مٹھا بسکٹ نہیں کھا سڳدا۔ ݙوجھے پاسوں چھلݨ آلے دی چس ہے، آوݨ نال ٹکا بعد وچ مریسی، چھڑی تے صلوات پہلے رکھیسی۔ او جیڑھا چھلیندے کماد فل سردی، اوݙوں کمبݨی چھٹی پئی، آوݨ نال پہلے ہک چھڑی تے صلوات رکھیسی۔ وت پالی مریسی، ولا ٻئی دے سر تھی ویسی۔ وت چھلیسی بعد، وت تریجھی چھڑی نڳلیسی۔ ولا جیلے ݙینہہ چڑھسی 8، 9 وڄے، ول گودے کوں، او مالک کوں فون کھڑکیسی، ہیں سئیں ٹرالی لݙݨی آندا پئی، ڈبہ مٹھائی دے دبیا۔ او سݨدے کمب ڳئے، اوئے اللہ دا بندہ، سیالا پوپ آلا، کماد ڳنا کھڑا کھاندے، ولا مٹھائی شوگر آپ کوں چمبڑی۔ اساں ٹھیک لاتھے۔ سمجھ ڳالھ ہے کونا؟ او سݨدے کھڑا کمبدے، اے توں ترے چھڑیاں مکائی کھڑے، حالی آرڈر بک ڈبے دا ہی کروائی کھڑے۔ او تے تھی سڳی تاں کیلے، امرود، سیب ہی دبیا، کھاوݨ دی چس ݙیکھی۔ ہݨ ہک او ہے جیڑھا ہک پھلی نہ کھاوے، سیب دی ہک ڈلی نہ چاوے، کمبدا رہوے، ٻیا 2 درجن کیلے تے صلوات رکھ ݙکھاوے۔ تے 2 کلو سیب ہی مکاوے، ݙکار اڳلے چوک تے سݨاوے۔ کیا خیال ہے، صحت تھوڑی ہے؟ سمجھ ڳالھ ہے کونا؟ اے پیسے کوں لا بھا، شالا صحت نصیب تھیوے۔ کئی ایجھے ہن، پیسے ہن، کروڑیں وچ ہن، لیکن دوا دارو نصیب کائنی۔ کریندن دوا لڳدا کائنی، جے تک کیپسول گولیاں نہ کھاون، انجیکشن نہ لاون، نیندر ہی نصیب کائنی۔ سمجھ، مطلب ہے جیڑھی صحت ہے نا، ایکوں غنیمت سمجھ۔ اے سب توں وݙی نعمت ایہا صحت ہے۔ ٹردا ودیں جوڑ سلامت ہن، ݙیہدا ودیں نگاہ سلامت ہے، ہتھ اٹھیندیں ہتھ سلامت ہن، ٹر ویندیں پیر سلامت، شالا ہووی سلامت۔ لہذا اے وگھے کوں ݙیکھ کے لالا نہ کیڑھا کر، لندھا نہ تھیا کر، کہیں کوں آہداں باقی سبحان اللہ۔ اے ولا تیل دی شیشی چا کے مالشی نہ بݨ جو میݙے کولوں ہے تھوڑی، اے مالشی وی نہ بݨ، چمچہ گیری نہ کر۔ تے نہ بھوئیں سنگھݨا بݨ، نہ چھپر ٻاہدا بݨ، ایہا صحت شالا سلامت راہوی، ہزار مالداریاں ہک پاسے، صحت دی بہار ہک پاسے۔ صحت ہک نعمت ہے نا سئیں۔ حضور فرمائے، اغتنم صحتک قبل سقمک، ݙکھ پڄݨ توں پہلے، بیمار تھیوݨ توں پہلے صحت کوں غنیمت سمجھ، اتھائیں جھک ونڄ منا یار۔ اے کتنا چیزاں تھی ڳیاں؟ یعنی شباب ول پچھوں ٻڈھیپا، ایݙو صحت ول بیماری۔ ول اڳلی ڳالھ، جیڑھا صحت ٹھیک ٹھاک ہئی، ہݨ بھاویں بیمار تھی ڳئے، یا کھڑ کے نتیندا ہا، تراویح 20 رکعت مکیندا ہا، ہݨ ڳالھ اے ہے جو فرض اوہی اشارے نال سݨ پاک رسول دا نوری فرمان، مشکوٰۃ جلد اول کتاب الجنائز صفحہ 145، نبی سئیں فرمائے، اذا مرض العبد او سافر کتب لہ بمثل ما کان یعمل اذا کان مقیما صحیحا۔ حضور فرمائے، جیڑھا گھر وچ کھڑ کے رب دا ہے، ویسی مسافری تے نتیسی ݙو ثواب چار۔ چس بݨ ڳئی ہے کہنا، جیڑھا گھر کھڑ کے رب دا ہے، او سفر تے ونڄے، ہتھوں خدا کرم ودھا ݙیندے، چار کوں ݙو بݨا ݙیندے، پر ثواب وچ ڳالھ نہیں، چار تے کھڑا ݙیندے۔ سمجھی ڳالھ ہے کونا؟ جیڑھا بندہ، زندہ باد۔ اے باقی دی مچھے نکلدی پئی ہے۔ نعرہ تاں اپݨے نبی دا لواوے کوئی۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ ایندا معنی ہے آخری نبی ہووݨ دا پٹکا، آخری نبی ہووݨ دی پڳ، آخری نبی ہووݨ دا تاج تے دستار۔ اللہ نے ساݙے پاک نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم کوں پوائی ہے۔ قیامت تک ساݙے نبی توں بعد کسے ہور نبی آوݨا، آخری نبی ساݙے ہن، ساݙے ہن، ساݙے راہسن۔ مرزائی اپݨی موت آپ مر ویسن۔ اے قادیانی اپݨی موت آپ مرسن، قادیانیت نواز اپݨے آپ قلم واپس ولیسن۔ حضور دے غلام نعرہ لیندے ویسن، تاجدار ختم نبوت۔ اے جتنا موجود ہیوے، ایویں ڄٹاکے انداز تے سادے انداز ہک ڳالھ عرض کراں، جتنا موجود ہیوے، حلالی وی سمجھداں ساریں کوں، غیرت مند وی ہیوے، کوئی یتیم خانے دا پلیا ہویا حرام زادہ کوئی کتھاں ہوندا، تہاکوں آکھے میکوں سکا بھرا ہی بݨاؤ چا، گھر ہی گھن ڄلو، گھن ویسو؟ میں آکھے حلالی ہیوے سارے، غیرت مند ہیوے، کوئی کتھاں دا حرام زادہ، حرامی پلیا ہویا یتیم خانے دا پتہ نہیں کتھوں دا ہے، جیندے پیو دا پتہ کائنی۔ تے ساݙی ڳچی آ لڳے، ایویں میس کٹیندا، زمین چٹیندا، پیریں کوں چٹیندا، آہدے ہیں سئیں ہک کرم فرماؤ، میکوں اپݨا بھرا سکا بݨاؤ۔ گھر چن پتھاری تے ٻلہاؤ، پیو دا شناختی کارڈ ݙیو، میں تہاݙے پیو کوں پیو لکھیناں۔ میکوں وراثت وچ حصہ ݙیو، او جتنا میس کٹے قبول کریسیں؟ اونویں آکھسیں اگر ٹکر دی ݙکھ بکھ ہی تے دیرے تے ٻہہ تے کنالیاں سٹینے ہیں، دمڑیے سٹینے ہیں، تے مطلب ہے کہ پھبرے ٹکر کھیر سٹینے ہیں، لیکن اڳلی بھونک بند کر ݙے۔ حلالی ایویں آکھسیں یا کائنا آکھسیں؟ اوکوں آکھسیں ٹکر کھاوݨے ݙیندے ہیں، پاݨی پینے ݙیندے ہیں، کھیر آہدے لکینے تے سٹیندے ہیں، پر اڳلی بھونک نہ مار جو ساݙے گھر حلالی ہیں۔ ساݙی چل پتھاری تے غیرت مند ہے، تے کیویں ݙیوں؟ جیویں توں کہیں غیر کوں، ڳالھ کوں سمجھی ونڄاویں نا، جیویں کہیں اوپرے کوں، غیر کوں توں اپݨی چل پتھاری تے ٻلہا نہ سڳدا، جیویں کہیں غیر کوں ابے دے نسب وچ رلا نہ سڳدا، کہیں اوپرے کوں پیو دی جائیداد وچ توں شامل کر ݙکھا نہ سڳدا۔ اساں کلمہ پڑھدے مر سڳدے ہیں، کہیں غیر کوں نبوت دی صف وچ رلا، کہیں مرزائی کاݨے تے قادیانی کوں اساں نبی من سڳدے؟ ساکوں ساݙے قرآن آکھے، ولکن رسول اللہ وخاتم النبیین، کہ حضرت محمد اللہ دے سچے رسول اور سب توں آخری نبی۔ ساݙے نبی سئیں خود فرمائے، انا خاتم النبیین، میں آخری نبی ہاں، لا نبی بعدی، میݙے بعد قیامت تک کوئی نبی کوئی نہیں۔ فرمایا کہ میں ارسلت الی الخلق کافۃ، ساری کائنات دا رسول بݨ کے آیا اور میکوں بھیج کے رب نبوت دا دروازہ بند کر ݙتے۔ جیڑھا مردا پئے 1908 اچ، جیکوں کافریں تے کراڑیں پالے جو توں اعلان کر نبوت دا، اساں ایں کاݨے کوں من سڳدے ہیں؟ اساں آہدے ہیں پاکستان دے قادیانیں تے مرزائیں کوں، پاکستان اچ رہو، کھیر ہی لکو، ٹکر ہی کھاؤ، چڈھیو لیکن بھونک نہ مارو۔ ساݙے نبی آخری نبی ہے۔ سمجھیے، جݙاں تساں چپ رہندے وے نا، ساکوں غصہ اے لڳدے کہ یار اپݨے نبی دا سہرا تے عظمت دا نعرہ جیڑھے چپ لا تے فریدے پئے وے۔ اچھا اے ݙساؤ، تہاݙے کولوں پچھے بغیر، تہاکوں پتہ ہی نہ ہووے، کوئی بندہ اوپرا، حرامی، یتیم خانے دی پیداوار، تہاݙے پیو دا شناختی کارڈ چوری کر کے اپݨے آپ کوں تہاݙے پیو دا پتر لکھاوے، جݙے تہاکوں پتہ لڳسی، قبول کریسو؟ ہر چوک تے آکھسو جو اے ساݙا، اے ساݙا نہیں۔ اساں ہر چوک تے آہدے ہیں تاجدار ختم نبوت، ساݙے نبی آخری نبی، مرزائی کوڑے، مرزائی جھوٹے، قادیانی کافر مرتد، ساݙے نبی آخری نبی۔ اساں قرآن دے سطریں کوں، نبی دے فرمان کوں کنڈ کر سڳدے؟ اے نعرہ قادیانیں دا، کافریں تے کراڑیں دا ہاں ݙلیندے، ایمان آلے دے ہاں کوں اے نعرہ چس ݙیندے۔ تے چاؤ چا سارے، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ آپ کو پتہ ہے، بہت وݙی مطلب ہے کہ سازش تھئی ہے جج دی طرفوں، لیکن خدا کرم کیتے۔ ول او اپݨی غلطی من ڳئے۔ دینی جماعتاں ٻولن، سیاسی جماعتاں ٻولن، جئیں جس لحاظ نال وی جج کوں نتھ ماریے، خدا یکے کوں ثواب ݙے۔ اسمبلی وچ مارکا ٻولن، اسمبلی وچ وی عبدالقادر پٹیل جئیں، کیا بات ہے، اور صاحبزادہ حامد رضا جئیں۔ سمجھی ڳالھ ہے کوئی نہ؟ مولانا فضل الرحمان دی جماعت وی ٻولی ہے، اساں تے جیڑھا ٻولے، نبی جو ساݙا، تے خوش تاں اساں تھیوݨے۔ واپس آنے، حضور فرمائے، پنج چیزیں کوں غنیمت سمجھ۔ پنج توں پہلے پنج ہنی، پنج ݙینہاں پروں آیاں سمجھ۔ اپݨے شباب کوں، اپݨی جوانی کوں غنیمت سمجھ، ٻڈھیپا آیا سمجھی۔ ݙوجھی چیز صحتک، اپݨی صحت کوں غنیمت سمجھ، پر او بیماری مہمان تھیو سمجھ۔ ول حدیث کیا ہے؟ ہݨ بندہ مسافری تے ہے، چار پڑھݨے ہن تاں ݙو پڑھدا پئے، پر گھر وچ جو ہا دیندار ہا، مسافری تے ڳئے نتے سی ݙو ثواب۔ اور ایویں بیمار ہے، ہک وقت دا کھڑے تھی قیام، ول رکوع، لمبے لمبے سجدے، ہݨ شودا ٻہہ ڳئے، نال ڈھہہ ڳئے، اشارے نال ٻیٹھا پڑھدے۔ حضور فرمائے ثواب اوہو، جیڑھا صحت وچ ساݙا ہے، او بیماری وچ ساݙا ہے۔ ول بیمار دا گلہ وی نہیں کرݨا چاہیدا۔ اے کجھ لوک آہدن، ݙٹھے وے سی کھریاں رگڑیندا پئے، حق ݙیندا پئے، چلو او تاں اتھائیں ݙیندا پئے، توں کتھ ݙیسیں؟ چلو او تاں حق ݙے ڳئے نا، توں اپݨی ݙسا، توں پیشی تیݙی کتھاں لڳسی؟ توں اپݨا حق کتھاں ݙیسیں؟ ایویں گلے نہ کر۔ ہک اعرابی دور دا بندہ بغیر سمجھے ڳالھ کوں حضور دے اڳوں الوا پئے۔ نبی سئیں فرمائے کہ الاسقام، بیماریاں چنڳیاں تھیندن۔ اے ݙکھ نبیاں کولوں وی مہمان رہ ڳئن۔ ہک بندے آکھیا جی، ما مرضت قط، میں او خوش نصیب ہاں، میکوں اڄ تک کوسا ہی نہیں آیا، سر درد نہیں پیا۔ حضور فرمائے، اخرج، ساݙی محفل کوں چھوڑ، منافق ہے۔ فرمائے، اخرج، نکل، توں ساݙی کچہری کوں چھوڑ۔ حضور حکم کیتے، اڳوں عمر ٻیٹھا۔ مولا علی مرتضیٰ انہیں چا کے ڄݨے کوں ٻاہروں بھکا چھݙے، ونڄ منافق ہے۔ لیکن صحابہ آہدن، ساکوں حیرانگی تھئی ہے جو حضور منافق فرمائے۔ ڳالھ ایہا تھئی ہے جو میں بیمار نہیں تھیاں، ول اساں اوندا کھرا چا تے پھیرا، جو ݙیکھوں واقعی پروں ایویں ہے، پروں پتہ لڳے واقعی اندروں کفر لکائی ودا، ٻاہروں نیت ݙکھائی ودا۔ او اساں راز ڳولیندا ہا جو حضور کیا کریندن، صحابہ کیا کریندن۔ ݙکھ نہ آوے تاں خطرہ ہے، ݙکھ آوے تاں رحمت خدا ہے۔ سمجھی ڳالھ ہے کوئی نہ؟ اے ݙکھ جتنے ہن، ݙو لحاظ نال ݙکھ آندن، میں جھئیں کولوں آون، تئیں جھئیں کولوں، گناہ مٹیندن، نبییں کولوں ونڄن تاں درجے اچے کرویندن۔ جیڑھے مقبول لوگ ہن، مقربین ہن، انہاں دے کولوں ݙکھ آوے تاں رب درجے اچے فرما ݙیندے۔ اگر میں جھئیں کملے کولوں ݙکھ آوے تاں خدا گناہ مٹا ݙیندے۔ اور حدیث ہے جی، من مات مریضا مات شہیدا، جیڑھا دنیا دے ݙکھ بھوڳ کے ݙکھ دنیا توں ڳئے، حضور فرمائے مرݨ دے بعد شہید ہے صف وچ۔ مات شہیدا، جو بیمار ہو کے مرا، وہ شہید بن کے گیا۔ جیڑھا ݙکھ اچ فوت تھئے، مات شہیدا، او شہید بݨ کے ڳئے۔ اڳاں وقی فتنۃ القبر، حضور فرمائے قبر اوکوں کیا آکھسی جیڑھا ݙکھ بھوڳ کے ڳئے۔ بشرطے جو ݙکھا بندہ زبان تے کنٹرول رکھے تے ہتھ تے بھی کنٹرول رکھے۔ ہک ݙکھا چاٹیں کوں ڈھہہ ویندے، میݙا کجھ نہیں بچا، میں مر ڳیوم، میں رل ڳیوم، ہائے میݙے نال کیا تھیا۔ کچے لفظ الیسی، واویلا کریسی، او ݙکھا سمجھو مر ڳئے۔ ٻیا اے جو مطلب اے ہے جو زبان، ݙوجھا ہتھ، ہتھے نال چاٹا، منہ تے تھپڑ، ڳلھاں کٹ ݙیوݨا، منہ تے تھپڑ، گربان چیر ݙیوݨے، اے ہتھ آلا ای بیکار ہے۔ تے زبان توں کچے لفظ الاوݨا کہ بس کیا تھی ڳئے، یکے اساں لدھے، ٻیا ویہڑا جہان رب نہیں نظریا۔ اے رب نال ایہو جیہا لفظ الاوݨا، اے کفر ہے، اوندی مرضی بھاویں جڳ سارے کوں بیمار کر سٹے۔ او مالک ہے۔ او لا یسأل عما یفعل، وہ جو چاہے سو کرے، اس سے پوچھنے والا کوئی نہیں۔ ݙکھا ݙکھ اچ پر صابر رہوے، صبر والا رہوے، تاں مات شہیدا، او شہید بݨ کے ڳئے۔ وقی فتنۃ القبر، قبر دے فتنے تے عذاب کولوں بچا ݙتا ڳئے۔ اور تریجھا انعام ہے، غدی او رح علیہ برزقہ من الجنۃ، دنیا تے جیں ویلے سجھ ابھردے یا ݙینہہ لہندے، بہشت کولوں ٹکر اتھاں پہنچ ویندے۔ واپس آنے، حضور فرمائے، پنج چیزیں کوں غنیمت، ݙو تھی ڳئن، شبابک، اپݨے شباب جوانی کوں ٻڈھیپے توں پہلے غنیمت سمجھ، اور صحتک قبل سقمک، بیماری توں پہلے صحت کوں غنیمت سمجھ۔ تریجھا جملہ سرکار علیہ السلام کیا فرمائے؟ فرمایا، فراغک، فراغک قبل شغلک، ویلھا ٻیٹھیں منا گھن، متاں اینجھی کم وچ خدا پھساوی جو فرض the time نہ رہوی۔ حالی فراغت اچ ویلھا ٻیٹھیں، بالکل کوئی تیکوں مصروفیت کوئی نہیں۔ بالکل چپ چاپ ہی فراغت ہے نا، ہک او ہے شودا جیڑھا ہر ویلے تغاری محنت مزدوری وچ، تے تیں میں کوں رب فارغ رکھے۔ فرمائے ہیں فراغت کوں غنیمت سمجھ جو کئی ایجھے رجھ ڳئن جو ہوش نہیں آیا۔ فراغت ہے تے پر او مصروفیت وی مہمان تھیو۔ فراغت، فراغت کوں وی غنیمت سمجھ۔ اے فراغت، حالی تک کوئی فکر کوئی نہیں۔ ماشاءاللہ ست پتر ہن، چار پتر ہن، سارے کریندے پئن، ٹائم تے ساکوں روٹی پاݨی مل ویندے، لیکن ہیں ٹائم کوں کݙیں لا ٻیٹھا۔ ہو سڳدے کل ایجھا رجھ ونڄے کہ جوانے دے جنازے چاوݨے پئے، ولا پوترے کوں پالݨا پئے ونڄے، مزدوری تغاری چاوݨی پئے ونڄے، پتہ نہیں چلدا، منٹ نہیں گزردا جو تقدیر بدل دے، اوندے نظام دے آنے کوں تب ٹائم نہیں لڳدا۔ حضور فرمائے اپݨی فراغت کوں غنیمت سمجھ، اپݨی مصروفیت کوں ویلھا ٻیٹھے ہیں تے ایکوں غنیمت سمجھ، سمجھ تیرے تے اللہ دا بڑا کرم تھیا پیا۔ پر ہیں ٹائم کوں ولا ونڄا نہ۔ ادے ہیں جو نکمے کوں شغل ہووݨا تاں چاہیدا ہے۔ سبحان اللہ، بتڑا۔ تھوڑی ڳالھ نہیں۔ ادے ہیں جو نکمے، ہݨ ہیں نکم کوں پاس پیا کریندے، لوڈو تے ڈھہہ ڳئے۔ ہیں نکم والا ٹائم پیا گزریندے جو ولا تاش تے ٻہہ تھئے۔ ایں تے نہ کرنا، توں شکرانہ سمجھ نا، غنیمت سمجھ۔ رب دی رحمت سمجھ تے رحمت کوں ول ایں زحمت وچ استعمال نہ کر۔ اے کتنا چیزاں تھی ڳیاں؟ چوتھی چیز فرمایا، غناک قبل فقرک، اگر خدا ݙتی ہئی تاں غنیمت سمجھ، متاں پنݨ نیڑے ہووی۔ ایویں ہے یا کونا، کئی ایجھے مالدار جو پناکی تے نوبت آ ڳئی، او بخت گھندے دیر نہ لائے۔ غناک قبل فقرک، مالداری ݙتی ہے خدا، ݙر کتھے غربت نہ ٹپ پووی۔ سمجھو، اے چوتھی چیز تھی ڳئی۔ غناک، اپݨے غنا کوں، مالداری کوں غنیمت سمجھ۔ اے جتنے مربعیں آلے ہو، کروڑیں تے اربیں کھربیں وچ، خدا برکت ݙیوے، ہیکوں غنیمت سمجھ جو ہاویں پنݨ دے راہ دا۔ تیں جیہے کئی سڑکیں تے پئن، لوگ روپیہ ہی نہیں ݙیندے۔ کئی مسیتیں دے دریں تے پئن، لوگ ڳالھ نہیں سݨدے۔ پر تیکوں خدا اینجھی ݙتی ہے، پندا نہیں ہتھوں تے نہ تے ݙے ٻاہنی، شکرانے پڑھ۔ سمجھی ڳالھ ہے کوئی نہ؟ اے نہیں کہ مطلب اے کئی ایجھے ہن جیڑھے چوبکی حسین جمیل، ساݙے کولوں سوہݨے ودھ ہن، قداوری ودھ ہن، پر شودے ودن شکلاں ݙیجھے۔ لوگ ہتھوں دھکے ݙے ٹور چھوڑیندے۔ اے جا یار، مال جیڑھا خدا ݙتے نا، مال، بندہ مال ڳولے وی حلال طریقے نال تے لاوے وی حلال جا تے، شالا ایہو جیہا پیسہ ہر کہیں کول ہووے۔ جیڑھا مال ڳولے تے رب کوں نہ رساوے، ول خرچ کرے تے دین نال بغاوت دا جھنڈا نہ چاوے، ایہو جیہا پیسہ شالا ہر کہیں کول ہووے۔ پیسے اوندا ݙر ہے جیڑھا ڳولیندے تے سود رلائی آوے۔ رشوت مکسنگ اچ ہتھ پا ݙیندے، چوری تے ڈاکے وچ وی حصہ رلا ݙیندے۔ ول جیڑھے ایݙے ٹریندے، پچھے کنجری دے توں ویلا کھڑا ڳولیندے۔ اے نہیں پتہ جو اے وی کہیں دی دھی تاں ہے۔ تساں سݨیا ہوسی جو حاتم طائی ٻہوں سخی جوان مشہور، پر ہوندی سکی دھی، وقت آ ویندا رہندے۔ پیو دے 40 دروازے ہن، جو ہک فقیر 40 در توں خرید پندا، حاتم رکویندا نہ ہا۔ وقت اینجھا گزرے جو دھی ودی پندی ہے۔ وقت ڈھیر نہیں گزریا، حاتم طائی آپ مالدار، پر ہوندی سکی دھی ہے، کراڑی تے کافر۔ ول جنگ پئے ڳئی ہے، اوہا مائی دھرکدی صحابہ دی صف وچ آئی ہے، جیویں مائی ایݙے آئی ہے، صحابہ گردناں جھکا ݙتے۔ نگاہواں تلے ہن، مائی ول سروں ننگی ہے، کراڑی کافرہ۔ وقت جیں ویلے مطلب ہے کہ پاسا بدلیندے، یا مالدار ہن، 40 دروازے ہن، یا حال ہے جو ٹکر کوں تنگ تھی۔ ہݨ حاتم طائی دی سکی دھی پر ہائی کراڑی تے کافرہ۔ آ پہنچی صحابہ دی صف وچ، جنگ معرکہ میدان کارزار وچ۔ صحابہ حیران تھی ڳئے۔ ہݨ مائی ہک کراڑی ہے، پیروں ننگی، سروں ننگی۔ پیروں راہݨی تے سروں ننگی، کیا کروں؟ کہیں آکھیا یار ایکوں بوچھݨ گھنوا ݙو۔ ٻئے آکھے بوچھݨ تاں ہوندے محمد دی نوکراݨی واسطے، اے تاں کراڑی ہے۔ سمجھدے ٻیٹھے وے؟ بوچھݨ ہوندے، دوپٹہ برقع ہوندے، اسلام آلی واسطے، اے تاں کافرہ ہے۔ کافرہ کی کڄی؟ او تاں ننگی تڑنگی کڄی ہوئی تے محمد دی نوکراݨی ہوندی ہے۔ اختلاف پئے ڳئے صحابہ تے، کہیں آکھے بوچھݨ گھنوا ݙیوں، کہیں آکھے یار پٹکا چا ݙیوں، کہیں آکھے صافہ، ٻئے آکھے نہ وے نہ، کراڑی دا کیاں برقع۔ کیونکہ مسئلے دا علم نہ ہا۔ انہاں آکھیا مائی کوں ٻہاوݨ ݙیو، ہک صحابی کوں بھیڄو، سرکار علیہ السلام کول پچھ آوے۔ سئیں ݙساؤ، کراڑی مائی ہے، سروں ننگی پیروں رہاݨی ہے، تہاݙا پاک دین کیا آہدے؟ نبی سئیں کول جیں ویلے صحابی ڳئے نا، اوں ویلے سرکار کہیں نال الیندے ٻیٹھے۔ تے ونڄݨ والے صحابی حال ݙتے، سئیں، إن امرأة أتت إلینا، ہک کراڑی کافر عورت ہے، ساݙی صف وچ آ ڳئی ہے، پیروں رہاݨی تے سروں ننگی ہے، ݙساؤ تہاݙا دین کیا آہدے؟ حضور ایں کرم فرمائے۔ آپ سرکار نے اپݨی دستار، فرمایا، جا، اوں مائی دے سر تے رکھ اور اوندا سر کڄ۔ اڳوں ہا صحابی، اوں آکھیا جی ڳالھ سݨو، او کافرہ ہے۔ حضور فرمایا، زبان بند رکھ، دھی دھی ہے، بھاویں کافر ہی کیوں۔ فرمایا، جا اوندا سر کڄ۔ سمجھی ڳالھ ہے کونا جناب؟ کروڑاں سلام حضور رحمت للعالمین۔ ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ سبحان اللہ۔ واسطہ ہی نبی سئیں دی دستار دا، ہمسائیں دے بوچھݨ چھوڑ ݙے۔ واسطہ ہی حضور دی دستار دا، واسطہ ہی نبی سئیں دی پڳ دا۔ ساݙا نبی کراڑیں دے سر کڄ کے ݙکھاوے، ساݙے کولوں بھڄئی بچݨ اچ نہ آوے، حق ہمسائی بچݨ اچ نہ آوے، شاگردݨ بچݨ اچ نہ آوے، مریدݨی بچݨ اچ نہ آوے، ہے لکھ لعنت۔ سمجھے؟ کئی ایجھے ویس اچ، کھولو تاں اندر حال کجھ ٻئے۔ حضرت صاحب، اساں اوں نبی دے نوکر ہیں جیں کراڑیں دے سر کڄن، تائیں میں چوکھے دے سر کڄن۔ حضور فرمائے، دھی دھی ہے بھاویں کافر دی کیوں نہیں۔ ول حضور ایݙی رحمت دی چھاں، ہک دھاڳا حضور دی دستار دا ساݙے واسطے بخشے دا سامان، تے حضور ساری چادر چا ݙتی ہے۔ لیکن مائی دے اتے رحمت دی چھاں ایݙی تھئی ہے، جیں ویلے صحابی اوندا سر کڄے، اوندی دھاڑ نکلے، اوں آکھے کافر تھی کے پاوݨ کوں بوچھݨ نہ ݙیویں، پیریں وچ جتی نہ ݙیویں، لعنت ہے ایجھے دین تے جیڑھا سر ننگا کراوے، رحمت ہے او دین جیڑھا سر کڄواوے۔ اوں آکھے میکوں کلمہ پڑھاؤ، حضور دا دیدار کراؤ۔ حضرت صاحب، کوں ساݙا اخلاق ہی ݙسے جو کہیں کوں ودے منیندے۔ سمجھی ڳالھ ہے کوئی نہیں؟ تے ݙو ڳالھیں ہن، یعنی کہ اپݨا غناک قبل فقرک، مالداری کوں غنیمت سمجھ جو فقر تے غربت مہمان تھی۔ پر ہر حال وچ مالدار کوں وی مالدار ہووݨا چاہیدا نا، اے نہیں جو برقعے لہواوݨ دی کھیݙ چنڳی تاں کوئی نہیں۔ ول ہک میں چھوٹا جیہا مشورہ عرض کرݨا چاہنا، اعلان 10:30 دا نہیں سی، 10:30 دا محسوس۔ جی ٹھیک ہے، جلے آسی انشاءاللہ چھوڑ ݙیسوں۔ ناراض نہ تھئے کرو کہ مطلب اے ٹائم تھوڑا ݙیندن، کہیں ویلے ایویں روح تھی ویا ہو پہ ݙیکھو اساں کریندے کیا ہیں۔ نہ تساں مدرسے چلوا گھندے وے، نہ گھریں آ کے ݙیہدے جو ٻال کتنا پڑھدے پئن۔ تہاکوں تقریراں چس ݙین، ساکوں پڑھاوݨ چس ݙین۔ اساݙی زندگی دا پتہ کوئی نہیں، ݙو چار ہوون تاں سہی، پچھوں وعظ وی چلدے رہون، افتاء وی چلدا رہوے، مسئلے وی چلدے رہون، محراب تے منبر توں آوازاں وی حضور دے دین دیاں آندیاں رہون۔ اے اساں سنی ہیں نا، سنی، تاں واسطے اساں سن ہیں، چپ چاپ ہیں، کلیں تے چس ہے۔ ورہیݨے برسیاں تے جیڑھا خرچہ کرینے، کرے ونڄ کے ہک کلاس اچ ہی 10 ٻالیں کوں قرآن ہی گھن ݙتے نا۔ او تیݙے نبی دا دین ٻیٹھے پڑھدے۔ یا ول ݙو کر، ہک ایں کر، جیڑھے تساں تکڑے مالدار ہیوے، اے تساں اپݨے ٻالیں کوں حافظ بݨاؤ، مسیتیں چلاؤ، اساں پڑھدے ہیں پچھوں۔ تساں مالدار سکولیں رخ رکھ ڳئے وے، تساں آکسفورڈ یونیورسٹی تے کالجیں چلے ڳئے وے، آخر دین کیندا، اے کیندی ذمہ داری ہے؟ سمجھی ڳالھ ہے کوئی نہ؟ اے ذرا سوچو، تمام مسلماناں کوں گزارش ہے، کفر کتھاں ٻہہ کے اپݨا نظام چلوائی پئے، ٻال ساݙے پڑھن، پیسہ او پچوائی پئے، تے اساں مسیت دا بل ہی نہیں سے بھر سڳدے۔ ہک سکول ݙکھا جتھاں بل آیا ہوئے، ہک سکول، ہک یونیورسٹی کالج ݙکھا جیندا بل یا طالب علم بھریندے ہوئے۔ مسیت دا بل معاف کیوں کائنی؟ خدا دا گھر جھکا ہوسی، سکول اچا ہوسی۔ سمجھی ڳالھ ہے کوئی نہ؟ ݙسا، مدرسے دا بل کیوں معاف کائنی؟ کیا اتھاں دین کائنی پڑھیندا؟ تساں پاکستان بݨائے دین دی خاطر، ایہو حال دین دا ہے جو ٻال 26 چار ٹکر ودے پیندے۔ تساں کافریں کوں کیا ݙسݨا چاہندے جو اساں دین دی ایہا قدر کیتی ہے؟ مطلب ہے، ذرا سوچݨا چاہیدا ہے، اے ارمان ہے۔ تساں فقط کلیں کلخانے تے خوش نہ تھیوو، کجھ حصہ مال دا آپ چا کلاس بݨوا، اپݨے نال قرآن the class شروع کر ݙے، خدا تھوڑی تے کائنی ݙتی۔ تیݙا حق بݨدے، اگر ٻئے تے تیݙا اعتماد کوئی نہیں، تاں کم از کم اپݨے گھر نال ہک مدرسہ چا کھول۔ اے جیڑھے ٻال ہن نال حق ہمسائے دے، کوئی کلمہ سکھ ونڄے، کوئی نماز سکھ ونڄے، کوئی جنازے دی دعا سکھ ونڄے، کیا رب تیکوں ثواب نہ ݙیسی؟ مالدار ہووے تے نال دیندار ہووے، کروڑاں سلام ہنسے۔ چھڑی مالداری تاں کافریں کول وی ہے، چھڑی مالداری تاں کراڑیں کول وی ہے، او مالداری دا کوئی فائدہ نہیں۔ لہذا اساں اپݨے طرفوں کوشش کرینے جو ساݙے کولوں مارکا تقریر the time نہ گھنن۔ دلوں ٻیٹھے آہدے، مطلب اے تقریراں ڈھیر کیتن سے۔ جئیں ویلے مسلک کوں فائدہ، اجتماعیت، اوں ویلے تساں کھیرو کھاݨ تھی ویندے۔ ساکوں فائدہ ہے تہاݙے کول پڑھݨ دا۔ جتھاں کوئی مسلک کوں فائدہ تھیوے، اسلام کوں فائدہ، اتھاں تہاکوں اپݨے مقاصد یاد آن۔ تے جئیں ویلے پچھے او وقت گزار بانے پچھے دی کیا بات ہے تقریر۔ گزارش تساں سݨ گھدی ہے نا، مطلب جاؤ جتھاں دین پڑھیندا پئے نا، جتھاں تیرا دل مطمئن ہے، اے نہیں جو سارے مدرسے آ، جتھاں ہی مطمئن دین دا کم کیتا کر۔ خدا ڈھیر ݙتی ہے، کجھ حصہ دین کوں ݙے۔ ابوبکر صدیق جیہا بندہ، عمر فاروق جیہا بندہ، عثمان غنی جیہا بندہ، حضرت پاک علی جیہا بندہ، او دین نال اتنا وفا کر ݙکھاون جو اصحاب صفہ دے ناں تے مدرسہ چلدا رہوے۔ اساں کیا کیتی پئے؟ ہاں تو کیا آہدے نے مولوی، ٹکر دا بہانہ ہے، بس مزدوری تھیندی کائنی، محنت دا ݙا نہیں ہوندا، ڄٹاکی کرن پچھے ٹکر دے بہانے مدرسے آ داخل تھی۔ ولا لولھے لنگڑے ٹنڈے منڈے ساکوں تے جیڑھے ہوشیار چلاک کوں نہیں۔ چلو اے وی دین دا احسان سمجھ، منڈے گھن تاں گھدن سے۔ تہاݙے تاں منڈے ہی نہیں گھندے۔ واپس آنے، ناراض نہ تھیسو۔ اے ہݨ آخری ڳالھ رہ ڳئی، مہمان آوݨ والا ہے، انہاں دے آوݨ تک انشاءاللہ میں اے ڳالھ مکا گھندا۔ نبی سائیں فرمائے پنجویں چیز، او چار تھی ڳئے نا، جوانی، ول صحت، ول فراغت، ول مالداری۔ فرمایا حیاتک قبل موتک، حیاتی کوں غنیمت سمجھ۔ اے جیڑھے ساہ ہن زندگی دے، انہیں کوں غنیمت سمجھ جو پروں عزرائیل مہمان تھیوݨ والا ہے۔ ہی حیاتی تے زندگی وچ جو چاہ کر گھن، پر مرݨ توں بعد جتی تمنا کریسیں، او خواب سارے ختم تھی ویسن۔ حیاتک قبل موتک۔ اللہ تعالیٰ اساں سارے دا حامی اور ناصر ہووے، زندگی بخشے ساکوں اسلام تے، تے موت ݙیوے اتے ایمان تے۔ ایک بندہ عمرے پر آئے اور حج بھی کر آئے، اس کے باوجود سود کا کام کرے، لوگوں کا حق بھی کھا جائے، کیا وہ بندہ بخشا جائے گا؟ ثبوت ہے یا ایویں ڳچے پئے ودے وے؟ سمجھ ڳالھ ہے نا؟ ایویں لوگ ہوندن۔ کجھ لوگ ویسے دوبا ٻدھ ݙیندن۔ اے کہیں کوں سود خور آکھݨا، کہیں کوں زانی آکھݨا، شرابی آکھݨا، بغیر ثبوت دے ڳالھ نہیں بݨدی۔ کجھ لوگاں کوں چلو مولوی رگڑا کڈھی ویسی مالداریں دا، اساں ہر مالدار نال ناراض نہیں سے، جیندے تے ساݙا رب راضی ہے، اساں نوکر ہیں۔ جیڑھے مالدار تے ساݙا رسول راضی ہے، اساں اوندے نوکر ہیں۔ او قبول نہ ہی کرے، اساں اوندے نوکر ہیں۔ جیڑھے مالدار تے رب راضی، اوندا رسول راضی، دین راضی، اسلام راضی، اساں او مالدار، اوں پیسے آلے دا سئیں نوکر ہیں۔ پر جیندے تے ساݙا رب رسول ناراض، او ساݙا کجھ نہیں تاں بھاویں سکا بھرا ہے۔ ڳالھ کوں سمجھائے، اگر واقعی کوئی ایجھا بندہ ہے، اگر واقعی کوئی ایجھا بندہ ہے، حج وی کریندے، عمرہ وی کریندے، کاروبار اوندا سود دا ہے، حرام دا ہے، حرام کوئی وی مال ہے، بھاویں رشوت دا ہے، ڈاکے دا ہے، چوری دا ہے، سود دا ہے، یا جیندے کوں مویا لکھوا کے، سمجھ ڳئے، کہیں لحاظ نال وی جیڑھا حرام مال چا کے طواف کعبہ کریندے، تے جیں ویلے آہدے لبیک اللہم لبیک، اللہ تعالیٰ یقول اللہ للملائکہ، رب تعالیٰ اپݨے فرشتے کوں فرمیندے، ایکوں ونڄ آکھو لا لبیک ولا سعدیک حتی ترد ما فی یدیک، نہ تیݙا آوݨ ہے، نہ احرام پاوݨ ہے، نہ طواف کرݨ ہے، جا جیندا مال کھس ہئی اوندا حق رسا، ول ول آ، نہ تاں حاضری کائے نہیں۔ الزام وی کہیں دے اتے نہ ہووے۔ اگر واقعی کہیں کولوں پیسہ حرام ہے تے حج تے نہیں ونڄݨا چاہیدا۔ حرام دا پیسہ جئیں کولوں جس لحاظ نال وی ہے، او پیسہ فقط ݙو طریقے نال استعمال تھی سڳدے، جیندے کولوں کھسے سی اݙاہیں ݙیوے۔ اگر اوندا پتہ کائنی، کہیں غریب کوں ݙے کے نیت ثواب دی نہ کرے۔ مثلاً کہیں کولوں کہیں دا پیسہ ہا، پرلا ٹکریا نہیں، کہیں دے کولوں رشوت گھدی ہاسی، او بندہ نہیں ٹکردا پیا۔ ہݨ اوہو پیسہ یا ہوں بندے کوں ڳولے یا اوندے خاندان کوں ڳولے، وارثین کوں ڳولے، پیسہ اݙاہیں پچاوے۔ جے او نہ لبھے، ول کہیں غریب کوں ݙیوے، ثواب دی نیت نہ کرے، ایں نیت نال ݙیوے، ربا اگر او جیندا ہے تے میکوں ٹکرا، میں اپݨی جیبوں اوندا حق رسیساں، اگر او ٹر ڳئے تے ثواب ہوں کوں ݙے، میں اپݨی جان چھڑاوݨا چاہنا۔ اگر مسیت کوں، مدرسے کوں، غریب کوں، حج عمرے تے ڄاݨ ٻجھ کے حرام دا پیسہ بندہ لاوے تے نیت کرے ثواب دی، نہ نکاح راہندے، نہ ایمان راہندے۔ اللہ تعالیٰ ساݙا خاتمہ ایمان تے کرے۔ محمد اعظم صاحب، اس توں بعد کوئی ہے مہمان؟